هيرا! جي ادا خيرا! ڪڏهن جيئري جاڳندي شيطان ڏٺئي؟ شيطان؟ اصلي شيطان ڪونه ڏٺم باقي شيطان جي فوٽو ڪاپي پاڻ سان گڏ کنيون ٿو اتان. هوائي ڦير نه ڪندو ڪر ڙي، هوائي ڦير نه ڪندو ڪر. تنهنجو اشارو ڪهڙي پاسي آ، مان سمجهان ٿو سڀ ٻڌئي. آهين ته کريل پرزو سمجهي ته ويو هوندين. ڀونڪ بند ڪر. تون شروع ڪر. ڳالهه دل جي ڪنن سان ٻڌ. دل جا ڪن؟ اڙي دل جا ڪن آهن ڪٿي جو انهن سان ٻڌان؟ هڻ دل جي ڪنن کي کڏ ۾. اهي گڏهه وارا جيڪي ڪن اٿئي نه، انهن سان ئي کڻي ٻڌ. ڀونڪ، منهنجو مطلب آهي ته وجهه مٿي ۾ سور، وڃائي اڳيون پويون نور. جي اهي سڀئي ڳوٺ جا رئيس ۽ سردار منهنجي ڳالهه تي عمل ڪن نه ته گڏجي پاڻ ۾ ان هڪڙي شيطان رونڊي کي ختم ڪن، بنا ڪفن دفن جي پوري ڇڏينس ته جهيڙا ختم، ڪيئن ٻڌئي؟ ڪفن دفن جي ڪهڙي ضرورت آ، لاش کي ڪنهن ڍير تي اڇلائي ڇڏين، ڪتا ڳجهون ڪانء کائي انهي رونڊي کي ختمو ڏيندا. ائين متان ڪن، جي ائين ڪيون نه ڪنهن ڪتي، ڳجهه يا ڪنهن به ساسي انهي رونڊي جي گوشت جو هڪڙو ٽڪر کاڌو نه ته سڀئي رونڊا ٿي پوندا. هڪڙي رونڊي دنيا اونڌي ڪري ڇڏي، ايترن رونڊن کي ڪير منهن ڏيندو ڙي، ڪير ڏيندو؟ ٻڌم سورهن آنا ٻڌم، پر رونڊي جي موت کان پوء اهو جيڪو ننڍو رونڊو آهي نه، اهو هن شيطانگيري جي ڪرسي سنڀاليندو. ۽ رونڊي جون رهيل ڪسرون به پوريون ڪندو. اهو دلشو، اڙي چريا هيرو، انهي جو به جيڪو آهي نه موت جو بندوبست پنهنجي انهي شيطاني کوپڙي ۾ رونڊي ڪري ڇڏي هوندي. انهي جي لاش جو به سودو ٿي ويو هوندو. ڪيئن ٻڌئي؟ ادا خيرا، صلاح ڀلي ڏيندئي، پر وڏيرن ۽ ريسن تائين اها ڳالهه پڄائيندو ڪير؟ انهيء ڪم جي لاء جابر سان ملڻو پوندو. پاڻهي جابرن سڀن کي ملائي هڪ ڪندو. رونڊي جي تباهي پڪي. ڪيئن ٻڌئي؟ سورهانا ٻڌم، ٻنهي ڪنن سان ٻڌم، سڄي توجهه سان ٻڌم، پر سچي ٻڌايان، سمجهه ۾ آڱوٺو به ڪونه آيو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.